Donc الوقت هي في عبد النور كوباش، artiste banjoiste، اخي banjoiste، اخي مالك الحاج، ارجو انا ديدا هيا مالك الحاج. Donc منا قنسين les artistes هنايا voilà، يولي يوصل في فرنسا، voilà هيا très bien. هيا parce que ليس على l'équipe. لا، ما مالك الحاج، اسمح لي، كان نقيك واحد البحري بجاية، هاي قصة تاع عبد النور، هاي قصة تاع عبد النور. 41 سنة. 41 سنة. أمشي صمت comme artiste، أمشي سي الصغار عبد النور كان عبد النور كوبا. كوبا شاي. Donc صنعت comme artiste. تا guitare في moderne. Moderne، oui، هذاك 41 سنة، donc كان بعد بالي les années 80، هذه les années 80. لكن Donc عبد النور هناك 87، 88 à peu près. عبد النور الشيخ قسم مالك لا. 40 سنة كاين الواحد اللي كاين الواحد. نكس نوايت لا منزل. شو سن واحد براسك في الحومة. La première fois كاش ميوسان. ميوسن تلحم الريح كي دار مصر تبلاقة بعد maison des jeunes، واحد صغير غير زناد، واحد عمر وعلي، واحد فرس خرباش، l'équipe ايه، les anciens، مراد دعوة. ديك الشمال كي يقول première fois كاش تملاقات عبد النور كوب. Maison des jeunes. La maison des jeunes، باش تخدم déjà الواحد تخدم الواحد كيلوركا. ماري ولا وريت فوتو بوعد حضر مزيان. Donc كيما لا يعطيك الصحة الحاج. Donc c'est surprise، c'est la première fois كاش يديوسا فرنسا تملاقات، c'est la première fois ساير تملاقات هذيك جديد la première fois. قريبة وليت نضربها في الصلاة، واحد ما دار شنو. يعطيك الصحة. بنوري ماذا قريك واحد البحري بجاية. البحري لا بارك الله غدا دزرة. تحبي فنان. Donc بنور السير أستاذ مورفيس أستاذ، نعم يا مالك، يعطيك الصحة مثل تزيدنا، يعطيك الصحة mais الشورك تسير واحد البحري بجاية، واحد عندك ليك عبد النور مثل ملاقات، يعني puisque وصلت فرنسا لا اساس نساعد surprise صغيرة كان ملاقات la première fois. يعطيك الصحة الحاج مالك الحاج، banjoiste، un grand artiste، تحية مالك ايما. Donc كيما لا نور ويد مالك تصد déjà ماشي ذاك السيد. مالك. اكيد الشهادة لك مالك، يعني الحاج. مالك ناكب نبدا الواحد. نعم. الواحد نري نحفظ الموسيقى اللي تحب الفن، تحب ايوا جيتار، تملاقى الحم الريح ولا من بعد cité la maison des jeunes تريبيتي تمك درين بديت تمك voilà ملاقى ذي ساعة زيكوات ساعة طلنسيوين كاين من بعد تيمغريوين نبدا نخدم تيمغريوين المحل دوزان ولاش ساعة دوزان متورة دوزان باش تصفت دوزان باش تخدم دي حسرة. يعطيك الصحة. ولكن شوية من بعد كي تبوندوني غير قلنا على vérité تكمل غير كان كاين تبوندوني تقال voilà c'est ça voilà. عبد النور كوباش واحد يمثل مجيد كوباش. انا واحد مراد الديري. الشيخ مراد. كنت يعني مراد خدم معنا بزاف ديال الزيكي، مراد دا حبيب بالطبع، à part الموسيقى دا حبيب تسمى. À part الموسيقى. À part الموسيقى دا حبيب مراد. الملاقه ون 90 نيكولا شيخ صدق مرنا شيخ كني كمال اسطنبولي عالي classe شعبي parce que نولو من الاندلس ومن بعد باش ندي قلق كمال اسطنبولي la classe شعبي نكشم يمكن مراد الا كنت رابطي الله يرحمه الى سليم قندوز الى توفيق تونسي، يعني كيف الكلمة صراحة تربيتي ديالنا الجماعة نسنا مراد كي الملاقه واحد مراد بعد قيم المعرفة كنا بعد قد الاحباب والله. فيك ساعة. مغريني نسا مراد واحد فرس خرباش. Oui صافي تمغريك. Animé يخدم l'animation مراد زيديري l'orchestre. مراد وحيد فارس خرباش. وحيد فارس خرباش. الا مختار كندوز الله يرحمه. و quelle année ça؟ 97. 97. مراد يون فنان banjoiste. Banjoiste كنت طرابلس الله يرحمه، واحد في مختار كندوز. لو مدري banjoiste جنة مختار كندوز كي كنت طرابلسي. مراد زيديري الشيخ فارس خرباش الشيخ. اسمي. ما عبد القادر بوحي يخدم. صح. Donc ثورا عبد النور الشيخ خدمت banjoiste. خاطي دورين كيني. إيمير خاطي هضريت واش les années 80 mais 90. 97 كنين بدا كنين الموسيقى. Mais 90. Voilà. Donc مراد واش هو فنان واحد les artistes خدم تيكديس يعني؟ خدم مع واحد مراد. À part مراد. مع واحد زاير مزناد. زاير مزناد. خدم مع واحد عمر وعلي. لا بزاف، لا انا كاين خدام خدام سنة كاين. لا عبد القادر بوحي. خمسة. شحال هي برداني خدمت واحد عبد القادر؟ واحد 4 fois 5 fois. ايوا طيب قال لي كاسات لا. خاطي تي مغربي. تي مغربي. تي مغربي كاع محل تي مغربي كاين. Voilà خدمة كاين. محل. يعطيك الصحة، passe le bonjour لك les artistes مشي. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, ça me fait plaisir. Voilà, واحد بحري، واحد مدريد. Donc مراد donc عبد النور واحد يخدم واحد مراد سنيني prompt rétablissement مراد زيديري. ان شاء الله. شي تحبيت مليح مراد تحبي فكرة على كل حال. اسن منيش فاس العجلان ان شاء الله يون وسكاي غاس نزور. ان شاء الله. انا عندي غورس ونقصر شوية ديال. Avec plaisir بحري. هكا. Plaisir. ايا دل الوعده يعطيك الصحة مراد، مجيد يعطيك الصحة ديما اسمه عبد النور كوباش، مجيد كوباش بك بركة. نقول سينا اما لا ذا سنيني تنميرت ابراهيم وزبيدور القلا ذاك القهوة اذا شو يدينا الا دا البحري القهوة اذا خاميش صوري وقت بغيت هاك انت بغيت الا دا خاميش ان شاء الله. Donc avec respect دا avec respect, tous mes respects. Donc كما لا. Bonjour à tous les artistes de Béjaïa. هكا. هكا بحري on passe le bonjour à tous les artistes de Béjaïa. هكا. Donc من دام profiter l'occasion السيد نقرا واحد شحال يهضر ناس مجيد كوباشي مع سيا كان هضر ناس دايرة شحال بردان عبد النور كوباش، عبد النور كوباش كاري فنان banjoiste, un bon banjoiste des années 80, 90 90 années. Donc يتمثل لا اللي في السينارة ماشي اللوم المصغرية والسينارة عبد النور كوباش mais ويكي السنة les anciens عسنيني قعدنا 50 سنة لا peut-être les 40 عندنا les 40 نقرا 50 سنة mais la plupart 50 سنة mais عندنا 50 سنة. إيه كنا نعطيك الصحة ملاقا واحد البحري بجاية j'ai profité l'occasion même temps ضد واحد ما كان ذاك مجيد كوباش وانا profité l'occasion كعب نوري مالا كيت تصويري مجيد كوباش مذكر تندع ما تندع ما كان des fois يقنع غادي donc عند الانسان غير ما انت غير بدل بعد donc جدا المجد جدا المجد. Donc مالا عسيني يا عبد النور شري ولا ندفن امن نسا on lui passe le bonjour. Passe le bonjour à tous les artistes de Béjaïa. De Béjaïa qui en général. En général, c'est-à-dire l'orchestre الميدان les chanteurs les artistes. Voilà. إيه ماذا نحب لكم هيك نحب لكم البحر بجاية دابا بلا يكون وين وليد سيلارا بلا يكون وين وتعاون نتالا وتروح على غادي بعد. Parce que اركاز تركاز ربي كان نعاودها اركاز تركاز ربي كان. يعطيكم الصحة تنميرتي. بارك الله فيكم. تعال ميرسي. تاع la surprise. كيف يا عبد النور كوباش قاسم واحد قاسم ملاقان voilà يولي وسط فرنسا قاسم وسط toujours voilà يا ملاقات الاحباب يا واحد 20. واحد 20 كاين قاسم. Eh, même, je t'ai envoyé une invitation dernièrement, قلنا. Présenter سيد عبد النور ايمن عبد النور قيك واحد البحري في جاير présenter هذا فنان يدغني الجمهور c'est-à-dire pour le public. عبد النور اوالي واحد من الملاقات تركيا. مالك قاسم ولا ايه داخل المدينة. حلو. واحد 20 يا. الله يبارك. Tu m'as accepté et tout. Mais sur Facebook, oui. حقا يا لا يبارك la nostalgie. ها عبد النور présenter هذا فنان يناخذ. مالك يا محسوب. كمال ça aussi, ça fait longtemps mais راح دان ça Paris, voilà. هاي العسلامة كان كامل تمورتي الحميني. ها شحال ال société هذا صافي؟ والله انا كي تصعد محسوب deux fois par an صراحة ميمولان لا يا قسم تاع عبد النور كوباش يا قسم. عبد النور c'est-à-dire ça fait شحال والزريغ mais سما. حتى مشيت السنة قل فيلم هذا. الفيلم هرقنا parce que ديال غرا سين غرا مليح مليح. يا يصنع مليح مالك. مالك. قاسمو. Justement مالك سينا ناس اللي وساد كامل. Donc باين الزر. J'ai perdu de vue شو عرف. Perdu de vue, oui. لقيت رحت فرنسا شحال dernièrement؟ Il y a longtemps. En 2000. En 2000, donc خير الله يا donc خير الله يا 23 ans يبارك. Donc وساعة مالا بزاف واحد عبد النور ساعة 20 ans. الله يبارك. Voilà عبد النور يملاق. Rembobiner un petit peu là. Voilà. Et 23 ans, c'est quelque chose باش تمثل باش ها pour la mémoire. الواحد محسوب. نعم. جميل خيمة. يا En tout cas, ça fait plaisir. Mais مالك سيني كومينيكي مالك tout le monde. مالك. سنو ملك الوين ويسن انا ملك هذاك هو. هيا الله يبارك. مالك 92 قصر واحد يكون بالحداد. هيا مالك 92. في كناس من نلعب كما نقول شي كنا اللي يروح. صح. C'est pas c'est pas لكن انت فلاكوتي فلاكوتي. Le temps passe vite, le temps passe vite. Bon Kamal, profite, passe le bonjour avec les فنان اللي عندك الكايس. Avec plaisir, ça, déjà là, ça fait plaisir. بعد العيد مازال ينصح الحال. ولكن مساكين انا ان شاء الله الله غالب انه فلا ممكن نصرتهم. الاحباب هذا شاديني ندير بالصحة كنصحى الصح. اجمع ان شاء الله. الباقي تروح تقعد voilà جوني عقل غدا غتقول شا نذكر بالصحة. امين ان شاء الله يكون طول ربي العمر طول ربي العمر يكن اتملاقيك الصحة لهنا ان شاء الله. اخا تسمى كما تسمى كغورنا يوسمك pour la mémoire, ça nous fait plaisir dingue اخا parce que les anciens كان les anciens. Exact. يعطيك الصحة. الله اجمعين ان شاء الله. قدر قدر والله يرحمه مسكين. الوقت من كني كان يكتاني من لنا les étudiants هادو هيا واه. رياض زيدي اسلام bonjour. انا تناغوريك فرنسا كاسات فيديو كاسات فيديو. سمرا ذا شي كنت دوي غير الله سير دينا واش بو convertir en CD. ساعات حكاك ديال فينا كي الوقت. ايوا. يا يا تنتظر ذا كي تعرف 14 exact. اما راه نخلي. واحد ياسر واحد ياسر واحد عبد النور مختار قال لي ولدي الدربوكه حاكم ديالي الشيخ اليازيد 94. ايوا. سنعوري la photo انا سنعوري. كي زرع la vidéo ني كي دخل لي زرع la vidéo هذا سعود هذا انا سينيور ريتي في la convertir CD. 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 والله عمرو لينا جوع. Mais ça me dit quelque chose. Bah, C'est vu déjà, bien sûr, c'est vu. Ah ouais, c'est vu. لكن ملاقة كاين نحن عمر واحد Mais 23 ans, Malek, il faut faire travailler la mémoire. 23, c'est quelque chose. Hein. C'est واحد. الحوايج اللي toujours ثاني تدا. يعطيك الصحة. ما عارفش عاد الدراري تفهمي ما كانت ولا الموسيقى en seconde. يعطيك الصحة. صار الدراري تفهمي كوروبا ترجمع كل حاجة العادية وقت اللي يخدم bénévole ماشي خالصين les étudiants اللي يا حسرة. سيقلا ميرني عايشين كلبيا. Saturé بكايز ce n'est plus هذاك musique كي اللي تروح حتى السنين اللي تروح مثل بكايز. Donc on a fait travailler la mémoire, donc la nostalgie aussi. Quelques artistes, ملاقنا السيد. On passe bonjour à tous les artistes de Béjaïa, l'Algérie entière.